السلام عليكم ورحمة الله وبركاته. بدأ برنامج تعفر متينا السيني جبت بدل تقول لي كي تسبق عفر في درسين درسنا لما يبلع العقب بعيوان الأرحيب سيني كنا أساكو تقع تكي على داقي ورقة تنسبر سنين برند نمي فامن باينين داو كني تو أرحيه هندي التكيتن أول إلى تو أول الترين أول كنكو لبتلنا كيس دحين دربته لحتى كيف دكني مرد داقو الرعين أول التكي هندي لاي لكتنا كادو القدس العربي باتتن لاقوي تهارحيه عراقك أكراد كردستان وقتها نين لاقو كني لكتنا كادو للجورنال باتتن لاقوي تهو عراقتنا كاد تلع فرق يناني مقال التوي داعش ويجلسا كي يعونه ورا الدعم سنتين لاقو كلا كاد درافيد لاقو كيرس لاقو لنه كتي معنا يي هركا وكليتا كامل محمد محمد ونقسي كساب قدره توقع انا ساكا ركنو كان انها على داقي ورقنا تبرز من مو هندي التكيت انا عولا لكن نيت مع عولا لباتنا كيس دي حنو بالدربتي لحتن كيف ريا كينيا مر داقو على الامروح الدراعين ين عولا لكنكي تمع عولا الى اللي تكي منكي من تكي بداسي قدك يا عبد القادر وينو ما هندي رسولو معصبه ويسرنا تنه يانا اولا لو ويسرنا يا بابور وادو تكميته انما مقوع كنكادو تكمي اكاتو دبكو تمكلي مليونات يكيه مركن كل ويسرنا يا بابور تقدم هايته بارو امو ركل ككرع تحتنا بارويو تم بارو تنكادونا ما قد تكي اني تويل تكمي استر براتريس دستانه ين ارح كني تم غنو تم يا عولا الى كان فيديو انا كاد بنحسنه Au nord de New Delhi, la capitale. Bilan provisoire, au moins 23 morts et 64 blessés. Les déraillements de train ne sont pas chose rare en Inde. Voies délabrées, matériel vétuste et surtout voitures surchargées. Les normes de sécurité ne sont pas légion sur le réseau ferroviaire indien. En novembre 2016 et janvier 2017, 2 accidents majeurs avaient causé la mort de 185 personnes. عبد القادر وتوكل كابكو سكتناها كهدو سكننا معصباي مقوع كادو توكل تكمكن كادو ديابينمي تو ارحيه كاسيس هانيكين مال في كتبان كيلحي سنتها كادو تمكل يا بابور اولا لكن كادو تكمي توساكبول كيمروتون كيلحيا كي مركن كادو ادرابتميه اللي ورسنه ين ان لا محا حكومات كيتو سيد حرساتن ادا اموغحيس هاي توعا تمكل سنتها تبانكي كون الفيا كي مركن ادهين كادو نتمرسلو يا بابور اولا لكن كادو ربطما تم اولا لا وسرنها التر براديش التكي اتتي دفلي كان ابوكستنا لبتنا كيسو حكيها مره بها ويدي باك لباتن لحتان كيف فريقيها مره كن كاد عبد القادر بياكتمي نهار سيدور ويسرنا توكل كاتب لنا سيسوكو امبولانسات كي ويسرنا عندي كوتاي ويسكادونا سينماكا سرول قد ويسرنا غبترا دي غنسوي تودتني تاني كتاس حسيتان كوتلوكني غنا تجيتي معنا ماي تم ارح الكار سكوننا ويسرنا تم بابورو غدو ويسرنا درت غاريرا كي بوابر معنا عليه توكلي سينما كابوس فرديمو تحتانجدي عيسى فرديمو تحتانجدي ادهانا ما يانم كني كادو يانم كل عكتكيمي وهم وقت وينكي كاد هندي الكاد هندي هاني ايونتي مانجي كاد ميرات هلين كاد ترنكين ترن لونو بالو يتقدر امو كني متيابنا تم رحتو غحتكي خميسار ويسرانها فرديمه يان رسوي هريدوار ديستهيان مقاله كني ماتين فرديمه سوكتمي كني ما محايل فرنتاكي وسنتوكل كادونا هنديكا يترب برادس دستهتن أرحجاية ملحناته أرح ملحنا أرح وسرنا سنو ديارنا هين أروحها دياره قدر سويه يعني وقفنا قدر سويه يعني مركني كادو تمع ولا لا إذا تكمي تمكن كوكار سوق لهنها من قد تكيه دفلي كادو كتكمي سينم مانجاكي السيدو يوسرنا وابل فردين تحت تنا جد هوا نمكن كادو ديابانا ماي تمكلي أيرول مليونات يكيه مركني عبد القادر وسفر تماي مقوع كني كادو تكمي يابانا ماي توا كادو يوديه باكلباتنا كيسدو كربت يابانا لحتان كيف فري بياكتيه رايمت يابانا توكا انا كامل ويتو نهار سيدا غيو فامت باتنهي كني لقتنتو كادو القدس العربي باته تو عراق وقتها داو كني عراق كما كاناي القدس العربي استفتاء انفصال كردستان رفض دولي وترحيب اسرائيلي يعني عنوان كني تتركنكو
عراق كردستان كيانه ركاكي ورقة عدني برز فردان حكو كه توي أما توهني هالسكه يرجعنيه وقت كنتم عراق توي كردستان راي تو ركاكيا توي عالم إنكي إنتيك أي تدله عالم الحيناي تو كاكنمي أكراد وادو العراق ككردستان دايستين الركاكيا عراق برز فردان ركاكا كنمي تاجها يمات واهنيا ألسا برسا كنسا تو دواركا كي وادلو برسا فردان حكو وكورات إنك إني كاد وقت كهي رجل السجاني عراق أكراد ركا كي دولة تسعودي تو قرا كاتو تو وقت الدوين كلي عالمك مانجو مريكاني تيابا فوحتك كان هر حقاننا باركو إيران توت يكاد صدامت كني يابانا ما كاه كني ميوسون مانجو وادلو وحقاننا هي مركني توكت كاد عراق إنكتينو مدة كني متاجها توت يا صدناه يعني متيجين لكن تونه كادو أوروبا كتينو كني أوروبا كتينو كاد توت يكادو أوروبا عراق كردستان برسمة ورقت ابن تكمي صدناه الحكو سندون قلقاد يحيني لكن تونا كادو قال لمرو وكني قال لمرو فكاتونا كادو عراق شرقين أولاديان كوشين تجحين تكي عراق التوي أكراد فرداتيان برسي عراق إنكتينو بايسامي تاجها توت يا كاد صدناه يعني مهتي كادو كينك إياني لكن تونا كادو جرمن دولة كادو جرمن دولة تكفح حق ده ملاك هنيا سيجمار جابريل تجحن كادو عراق التوي تكيه تاني تن ورقة عدنيه تكادو صدناه الحكاية بيني لكن تونا كادو أمريكا تجحن تك أمريكا فح حق ده ملاك هي بهن يعني ريكس تيرسون تجحن تكي عراق الدولة كي كردستان لهنكي على لنه لكن توي عراق الدينية حد جراكا داعش واجل سكدوك تنهنين حربي كي اللي حباب لك لها أكراد مبدع عقول نسامي تيالكاد صدوهنا يعني متيكني ينمي لكن تنها أكادو أكراد تركيا تجحن تكاتونها توت مع عراق أكراد برسنتا ورق إدني أبانا متيكاد صدناه يعني متياني توكا كني كاسو سنين على العراق دوك عراق كتينه برسهن عبوهن يا سني كن حقا أكراد تجحن تكي عراق لنيني تركيا لنيني سورة لنيني متاجها عراق أكرادا أم بدعة تكي تركيا تنا أكراد كاتون كانوا بدعة نسكون هنا ما يقولوا لك أبيك كني مش تاجها حين تمتتك يابانا أكراد تجحن تكي أركاكي عراق أكراد تجحن تكي توي أمريكا كي عالم فريم أيامها إيه اللي حبوها وينوك إسرائيل كني توي تامرين كي اللي إحنا هنكلي أمريكا أوروبا آسيا كي هي حقنا نبرون كي اللي أنت هنكلي إسرائيل كن استفتاكي ورقة انت كم فردنتا سن فرانا فروان هناي أكوان هناي أنا يسحق ينجي حلهم بدع فرهن يمري سيف فرمي جام فردنتا عراق أكراد شعبي فلوتتو بودنا من فردنتاي أرحكو إسرائيل دولتا كانوا بدع سدوا التاين كنا عقلتام احتياط يبتي متيابان كامل وي لكن تو عراق كردستان ركاكي سعودي فوح يتكلم مسعود البرزاني نيو يعني يتوقع حنتكي عالم فريمي يامها نشعبي فروت قراكا وراك عدنا الله هنا وقت لكله برسا فرا مري مدتك برسا هقدنه برسا فرا مري فرد جوكي أنا أدرس هنا عراق الدرا عنه كسر النهر عنه أرحكو يا بمتيابانا أما قراكا تو يمات وهني هنالسا عراق كردستان ركاكا برسنيك ويا قوامه تيتا العلم تيا ما أودي هاي وقتي أودي هنيهم يا السلة حبفنا هنيه توجه هاي عالم كنا بينهم كتاكي يا بقراكا نما درهنا كي ونهنا ما إن كنا كرعنا كي درهنا كي ونهنا ما إن كنا يعني دكتور حكو سني وإدني بسبب بيانا كويت متمتيا أودي هم الدكتور عليه تتنمي الكادو اللي أبغى محسنه لكن تنتظر كادو للجورنال بينان داوكني تو كادو أولي العراق وتندقوا العراق تقع حين تكادو موصير كاكا سجلار سجدي داعش كاكي يعني عيب معرلك اللي كعرن كي بدأ برين كل عيب تو مقال لاي موصل كن كويتو موصل قبل كلامين قم دلا سجلار سجدي عيب كي موصل كن يعني تو يسدي حل فروض كي قم دلا عراق تطلع فرق يعني ركاكا يكتون كداعش يعون كدعيبي أوجس كيانا كا تمرد قبل كاملو عبد القادر وطنه إراقة ما يبقى إنكي إراقة اكتسب كنوسة تل أفر دعسي تحت مقالة توجه إتكي ملحنا تبني كيلومتر كني أيرو كرمالي جنب كادو ينوسرنا إدرع تماي تل أفر مقالة كي يعون الطويا عنده أبا إنه بيفيركين هذا سب ملك حيدر العبادي كني كادو يبتمي توكل الدابه يعني مرحلو
فيركي تما داعشي تا إسلاميك فرنساوي كهدي حتى هاي إسلام دين تنوكسون روح تنجهلي تنقادلة كوشتونه على اللي جنبيكي وسا إنجليه يا محرويو أمريكا فوحت كختني كنا عبد القادر على اللي جنبيك ما ستكوك كين هيك السماي تومري وسا توما ستكوك جلسي أبينم أب هوادينا تمامري بولاته كن سلاح بولاتيك مدلا يرخ عند إبه كني كادو توما قالوا الحلتل لو يتماي تو كار حكسوق إنها تمام قال كادو وسجيتا دحب تما سيريا كوسرانا كادونا دقة متورعته اللي حسنة توس إيش سيريا كادو وس عبي اللي أكيهان مقالاي تمام قال كل وس مقوم قالوا لكن اللي ورسيني ميتوا إراق تو وحدكي موصول بوكسيني كمدلا تل أفر مقال رعتيه تل أفر مقال توي ورر أبلونو تبرر كادو كه عم بالانا ما على اللي جنبك أمريكا كي إنجليه يا محارو إيران تكيت مقبو وادلو حس على اللي جنبك كن هنيك مدل كن ورلانا لوانا ماي مقبو أروح على نيسه توي كادو أيسن أروح كن كادو عندها بيابي عندها بتوكل به يا بلا مقوم قالوا لك سنة نمام سن بالتا قبضت حيني أبرسمي تاني هو سرانها سن عدي كان مكسا سيد حيته أبطون دانا مالتونكو قبضت حوياي سن عدي كلا قبض أحوائيانا كني كادو كوكتا كني كادو تلفزيون كني هميا داعش كنوكو تمكل كادو قوات لون تنبوليتو هذه على اللي جنبيكي ينقلي محري ما ستكوكي الدب هكلا ركل كن وروانا كني كادو يابلين مي إلا حبوك كادو مع رابطين تانتي تيمية عبد القادر ولفله داعش الحكو تو يلسو جنيه يعني مقالو للدب هني يابو لمرتي كادو كالدم بولا يمكن إديابانا توكا كامل وي لقد تنتلنا كادو فانتما حيدا وربهن داغوي تو أرحيه كادو ماليزيا كي اندونيسيا فموتان داغوي أمباحين خميسه اندونيسيا كي ماليزيا فندقوش توايكن تكسوتمي تو أرحيه كما كتمو لنها اندونيسيا دولة تتوقع انتكي اندونيسيا ماليزيا توقع انتكي اندونيسيا بانديرتا مغلوبك يرسمين السجاني تهو قبل عليه آسياك أيرمو أكبر أن تتن آسيا بارودها قبه وادل كينس حين السجاني عفايدا كأنا كري حفا فقتلو بوكني يوزعني حين السجاني ميتو بوكلو اندونيسيا بانديرتا مغلوبك هيا يعني كتب حين السجاني توتي هتوقع حين تكي قدم نعبو كيف فندالتين اندونيسيا كي ماليزيا فنتاي ماليزيا اندونيسيا كفحاج اندونيسيا ابيابه داغورت من فوحليابه اندونيسيا ماليزيا نين باتمعم هناي بندرتك كيانما اغت سماعاي منغومر كهنا دوه ام بدعه استكني باور سمع كني محتاجها بندرت مغلوب هاي هني كتب ينشريني في لسان متيا أمتي أرحك دولة بيابس كلا غورمر فوحلاي تهوج أنتنا كفا حاجة ملاك يابه مانجو ودلو فيسبوك وتويتر يوتيوب مانجو كل كاي توت صور أرانغره تهوج مدلا ماليزيا دولة توجه حنتكي ماليزيا كفا حاجة ملاك تو حاجة يابه حنيف أماناي توتيا كامل وكان إنها أركمك وعادة آسيا دولة كوبا فقط عفايدلا يحيس أنا هني سجيني عند بوكاتل يوزعني سجيني تو غلط تكني مثل حبور ديني عندنا ماليزيا كفحق ده وزارة كي داوت لهم ملاكا دا جورات مرفوحة ليابه تكتني مقد تكمي أنا حبوك تكمي جبها بنمهن ناي وهو قدامها عفوكا اندونيسيا دولة السرة أرحك يابيني توتي هتوقع حنتكي كادو كان إنها تما فيسبوك تويتري تلو سوسيال معنا فيسبوك وتويتري مانجو ودلوت مانجو أروح على قدام الديابيني عدو ما ينحك يا بين السجيني نمو عرفنا حقوق السجيني هن دي بالمسيح عيبك كلا اللي متكني كيابانو ماي تو من كي بنديرتك كيانه هن نمي كدا مدلهم تحسسن تكني كسيسك دم تمنها كوبان ده دفينا تركيا هبا رجب طيب أردوغان وساكو دفينا في حال كان كان السحين السجيني هن كلي أمريكا هباي تركيا هباي روسيا هباي من قبل تهل السحين هن كلي يميت أما يعني كل مسلم بندرت فوح الكسولنا هي نسبين كستيسانا توكل و بندرت أرض الكين هاي يعني عنو بندرت الكين هاي يعني أما يعني فوح الكسولنا كين نسي ضربهم ضرب فوح الكسولنا هي سجيني توساك درون تركيا هبا يعني يمن قبل تم منتهي فوق واحد سلين وسكوا أمات هردوغانا أما هي سبندرتاني كوع فوق هيجي متهيه
صار كسرها محبتك كي وعاي بندرتا أردك نبهي يا من جو عبلك حدينه باهين بندرت كني متاجها أردك هاي هني فوق حصولك كيانم هي إهانة أرحكو يا بهينه تونها بندرت نمها كدا دغور فدت كني متاجها تكيتني مكي ماليزيا إندونيسيا أفريقيا سرته وندلوكاد إندونيسيا دولت أقول تيمت كني كامله يا بانا ماي نمدرت فنلا حبوا خسرينه ندي بالمسيح بكرة ديمتي يا بان تو كان لك تنتون نكادو لبوا بحثي تنداو كني تو أرحيه أوكران سوكتين داغوي أوكران يلا كاملو نم قدل حله مارسنا نحبيانك تقول تكملنا قد جاي عبد القادر وتهن مها استهتني من مقالة ذاته أرحيه جلبيخ شكل إذا استهي أنه مويتون متوقعت كي اللي وهي وراكتي بحشتي تماك عبد القادر تصوير تنبولين كاي وسكونتوني جلبيخ شكل إذا استاه كاي اللي برينمي يكرين إن تم مقالة تنكيبي كي بول تتكي تن كيلومتر كي بسوي تو أرحيه فرنساوي كأدلي حاجة ده وزارة تاكي تومري دبيركا كي سرق كم دلاي تمنو متوقعت كارما كنتون كي إنكي سنة كني لمي وسكو كدا شركتي أبا إسي أباي توميجا على وسرنها معه جد له حكو وسرنها إسي علنا ممكن كادو السرمية توكليسو فرنسا متيكا السرم دولتنا ونهنا ما شركة لوك تام تحتنا دسوسا كي دولتا توكليسو كو أما هوا كي دويا وجتها شركة تكتين بكين كادو يسبمي سهل توكلي كاكي مقوم بركين كادو تام تخسوي هي أمريكا لو قبل الحكو توكت بيكتمي توكلي بنك تتككي شركة تتككي توادلو لحقو كوكيانا ما ملحنا مليون سجلبوا له 1000 يورو تكين كنكال طرح على بيمي تملع وسرنها تون أكوكوي ورقة بحشتي أشكسر ينم أكو كنكاد عبد القادر بيمي تويسو كودم السجى كواك السجى على هنا ونمه مجاعة وراخت إسها شتى هي كحيلك تو شركتها بكني أرحكو وكنكاد توكل لقو بيمت يابانا ماي معناها أنا وتكمبني مجمع ستينية تنشن شركة مجاعة شتى تو شركته نم أكوكو فردين تطلع ولا فردين ترحكو كن كادو بيمي توكل كاغو نسيني تو ساكوينا ملحنا سنتي حاسب كني اسكني كالويسر انها ك تماتي مدعكنا كالحكو يدرك على هنسويني تو كا بولته كان كيلومتر كني كادو يكرل رسوكو ينتم مغارا تكيف كاي يبرينمي توكل كادو أنتوني لازار فيتش درستهيا نمو كادو ترنها كدمت سكوي فرنساوي كي إسرائيل قاتين اللي كادو تمنى ركيك تمنى تنتام أبي كن كادو واقسوين مي توه توحتكي كون كان كدكان إن كدجاني جلبير توجح التكي تويا دي أيام متى أدتوه سرناها فرنساوي أدلي بوليسي سيسكو كوسا سنير سوفان كارو وانا ممكن كادو عبد القادر والسريني توكا كامل ولقد تمتلنا كادو فيجارو بهتن داغوي تو هرحيه أوكران رسولو حاجة جحكها كاكنني أولوكا منجه التانية رسولني تويا توجا حنتكي أوكران رسول التانية أولوكا نمسي جدي كده منقوم حسبت كهيمي داغو تلنا كادو كهنا دوي مريني توهم كه ديمقراطي ميلاغو فنا فنزويلا لكن كعفة بايكرين هنا ديمقراطي ميلاغو فنا أرجع تكتن أولوكا كني كامل وكو تويا توكل تويا تو بروكلير سوتكتن نمويو وبسيني هي كودج مثلا تتحقق أنكيو فيسا كهرو كنكو فيجارو ما حد كتبتين بدأسي جي عبد القادر ونمك هنا رجعنا التويا الستكين وسرنا فنزويلا مقالاي كركاس مقالاي كم مقوم مقالوا للوسرناها جبلوكون ما وجدت سكتمي توكلي شريست الحكوي مدور في واحد كأنه هي إبدأ توقعت كي توبارور سايكا جحسنان إنك كنكاد أبغى سويني ميوس توكلي أمريكا كي أكا أكسدون تونا كادونا جبأ الدلم كنكاد إدي أبغى سويني مي توه توقع إتكي أورتيجا دستان ساينوي بروكيرور هو ستورس السوق أدلكس على السوق إتكي كادونا تتقو بسين انتو هرحيه دينتوي اللي فردينتا مدانا فردينتا تن وادلو أسمبلي كهذا في تيجا مدلاي تيتي توقع إتكي تمهمت أكساكي دولة فردوينا كنكاد تمسين ملهينمي تتوي اللي ورسنا هنا كلهم بيكون سرناها كده دولي مري اللي هي مقالة كنكاد إسئلة للتيمت يابانا ماي تو مركادو توتيات يابي تتكي بعلى كنكادو عبد القادر وتو مقالة التيمت يابانا ماي كنهم
مدور وسرنا فوحد ككينيان دولة تحتوحتي كي رسولو محا إلا حبوطة ويا تدوما اللي شكتناك أيسو تايسن كن دابينمي تيتي توقع إتكي كما الحرك إني كولومبيا كا بقولتها مقال اللي تيمت يابانا ماي كنيه ما تم رسولو أيسي عم سسوه كودنا ونحن ما سياسة مقلوه كودة سياسة مقلوه تهرهي رسول موسى وبطرنا ستوبيسي سر وسا إستكي معنا سسوه كودة سسوه كودة ممكن كادو ديابانا ماي توكل كادو سسوه كودة توعى مردك تنيستان قوله قلختني السسوت قدة تودولي مري اللي نحن أرحاي وسرنا هذا بوه يماتي هم مري الكلام معنا سياسة حاجة سياسة حاجة مسروي يسامته يمكن كادو توكل تيتك ديابانا ماي كنيه ما تم رسول وسرنا علول تككي ديمقراطي وسرنا اللي فردنا المتنا أرحكو سلولة أبغى يا مركتوس توكي كيف نتا بول كلا بتنا كي هم مركين رابتمي مقومر كين كاد عبد القادر الدبي كتيميا كنيه من مقومر كاد كيني كي بريني حسب سني وسرنا كادونا سعولتي فو حسكتي كادونا مقومر تمحك هبولك سوق إنها بلاري بركيني أماي دبا هني كمدلا تطوي أي سوق تايس يمكن ديابانا توكا كامل وقد جاي توكا بوستين مي عالن داغورات كنا تبنمو درافيد داغو يي وقت تكمل درافيد داغو مسكه هرو يوم وقت هنداو كني يمنا توغا حاينتكي توي يمنا كا عدن وقت هنداو كني انك كان هرجن همنا لولوكا نمسنا تحتني بوك بلوعي دولت كروي عربي بدأ بري عرنا هكه توكي تاك فنتا توي يمنك أبهني وياه عبد رب منصور هادي نمسنا تها تكي ولكن مستني جدا مركز يكون مارس السكلب بهنا ماي تهم فن هاي اللي جت من السعودية كني سعودية كي يمنك فنت قدين قدين حامة كناي اليمن هذه يستعين بقوات سعودية لحماية العاصمة عدن من تدخلات الإمارات الجنين داو كني تماك القدس العربي باتيتن داو كني كوي تمام عبد منصور هادي تكي يلوك عم بسهتي دولة كرو تبديه يمنك مارس الجديد من كده نكون مارس السبب هاي لا تتهم فنها صنعاء لما دبها هاي كاكي كاي دولة كل تيم صنعاء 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 هنا عفوا بس سعودية هاي سعودية كي عدم فنت اللي قديه جحا منقور وح قديه جحا ماي كاك ما دبل اللي نمس سعودية هاي عدم اللي قديه جحا هني كلي منقور دولة كادو كاوي تاش شعبي كاوه كيصير سوف معها مقعد كوك كردكو كردو كيستي وكادو كيف فنو سجين كيابانه اللي حبوته ويا يمن أبا عبد رب منصور هاي تقع حينتكي يصير سوف يندبه سعودية دولته عندي برسل عندي سواء أمونه بمدبكي طيار بوراي مرسوساكي منقو روح تحرسه عندي كهربين تكين يابانا ماي تو عندي كامل ون نهار سدها سعودية عندك يبي عندي نهار سدها يمن يمنكا دي عدن حلت نهار سدك إني يابانا عدن فنهاي توك فرت كادو إمارات يا قبي عليه يمن برسها بيتا أرحكو دريم كاتوتات الجني توت كادو منقودا جرحاني حتى يمن دالو سي عدن دالو كني ويا تحالف عند تنين مه جنتم بلا قوي أو شرعي حكومة كي ومر بانه نعيب تنين مه إمارات عندي قبي عليه من منقرو حل استهتنيه كوامولا يبدو انتحرك نلي قرشته قبي عليه من برسه بيت أرحكو منقدر متلتات الجنمي أمقرا كاتوا شرعية حكومته عند عقولته سعودية عبد رب توي جحوانين هي تونا كادو كايقو بالكانو كسه برسل عند كهرباته أمونه بمدبكي تيار بوراي مرسوسا كي منقرو لينسوسا لينسه عند كهربين كنيا بانا ماي تونا كادو توق ميلا يمن عندي هو تكتنا عندي منقو عندي كنكو سعودي هواي كاد يدي الربيني توق تو عندي تو إذا كان كهبها هي كادو يمن فنبحها هي سعودي عندي سيرس فنقحته تو أرح كادو يمن عندك حلوتنا إنية تنتيابانا أم بحثنا كادو إنجليز بارو عندي سعودي عند مثلا تكهر لا أمته سعودي عند اللبت وتنتنا أروح كادو فيته مصوصه ساعة أو كادو أروح كيني العسي حبتمتي يابان تو هي درافيد داو كني هي ويتوقع تكير سلاقو فانتبينه يي كامل ورسدا غوتنمي ملك سلمان منظمة تياباني داغو تاريخي لما سيوك بهتن داغو هو مؤسسة ملك سلمان يرجعني مؤسسة يا مع بته إجلا إدكينكو
نهارك نيكي سعودي فنيين على كيف انتروا بس لقطو إرجع أرحين معبتو إرجع كي عافيت وزارة فنيين على كيف انتروا كنكو دواوي كي منجوح الجلسين يعني كا تملك بدراسة تهلو مهر وسلمان المقاعسين هي نني دسوي إسامه دله تن دسوكين وسلمان دسوكي تمرسو تبع إتكي عبد القادر وسرنا عافيت وزارتها مع اللي يعني يكوكين حتوكين كادو أبين ميجته أرحي تما أحوا إن كنتني كي قرب تماتيه تن دواوي تهرحي يكمن دواوي تكي كي عبيني يعني سرورنا تن دواوي تكي تم دواوي كادو وسرانها عافيت وزارة ملاكا وري وقتي عادت كادو السعودية كني قفي سجميتو قفي كمدلا تمرس وسرانها تن حتو كيني جبوتي هبار متى تيمتي تمكلي توي إن كنتني كي قرب تكيه تن يمكن دواوي كوسرانها إن كنتني كي قرب النوع دوم هنا نوع عبد القادر هو مع اللي تن دواوي موجود دواوي تمدوا بكادونا عافيت وزارة ملاك اللي ورسيهيا إن لا جبوتي أدهن وسرانها بر تقولتك ركاكيتك دير بارو تورا تحتنا دير بارو لها دخاتره التلهيل لكن الدابين ميتو أرحيه أيون تكادونا عافيت حاجة ضد لسانه وقبل سانه وقتنا جرك النكادونا الدابيمي تمحت وسرانها نما عافيت وزارة جامع علم إلا به الركلي دبك وسرانها جبوتي هنا يمن أي سوماليا مجموعة الكادونا تمرس حتو أبتم كنكادونا الدابيم قد جاي كامل ويا توقع يلتون ريبورتاج كني توارحه سعد بيو نيرون ريبورتاج هاي تهم مبلغ وقتها نير ريبورتاج كنكو بر محطة هي مبلغ جي عبد القادر وتبر سعد بيو وشرنا هنيه مسوسه يعني ريبورتاج توقع إتكي مبفيركي مبلغ يابا سر وشرنا كادو كبجر البحثة يعني مرايا مبلغ وشرنا كادو نتو اللي تني لكن أمجرك كده يابا ما يدل برسل كفوس فيركم مبلغ برسله لكت كادونا مبلغ يعني هي مروشرنا كادونا داغوسيه النمو كبجنونا حاجة أبها كني كادو عبد القادر يتلك وقتنا ورترعتها تاني مبلغ إني الدوغ النمي مبلغ إحنا رجعناه نمجرو كني تنمي حيوترعتها تان إداكيت ورترعتها إداكني بدك هفويتاي الرها موي در حق سنة هدي كني إيانا أفرق تنهتن عادو ديكي أصب كدم كني إلا تنمي ابننتي كنا باكيسي تنحدي كدم كني لها ينتي لمي نبعد له تنبارو عقمقو كني إكاهتني أمودر مبلا لا هبوداي عصب دارتني واي لكني مبلا بودا كحل في التماي نبلا كني مبلا لمي مبلا حيونتي مقبارو كني لا دول سماي توكي أم دباي كالو كدكني بيانم لا مبلغ كيانا ما فيالي علي حرمانقو لاهي باروي أقامانقو وي ساي بدر باروين ناي لفنا بايتو باروي مبلغ دغوري قحطة الداي نبالي وما كترعت الداي كادو نبالي كامل إبراهيم نبغبتها مكني أبا ماي تهما قدي كني قبك بحسماي أسقدمك بريك منظر وبه منظر المقطها مكني أبمي عروض سنهن هتلين تككي سرك بريك اللي كادو يندبيمي بريك الدقدكي حول كني أبا ماي قبك بحسن كاك مقوح عروسكي تلاي مقودي كني بحسماي تمهل اللي ممكن إكها ماي توي اللي ورصاهن إن التمنى تمكو بحسها وعدينا مبلغ الدل بحساه أرحانا مهدو الدكادو مايوي حتوه النهتني جيك فرح كني إي فرق والله أنا دندل الوسميه دندل الوهري وعدي سومري هيها وعدي بارو خبكها ودهني قبضتها ما أريته يمري بقول قلبي وهن كينك دانتانا كادو تايسي قلبتو كهل أبا مريقيا كاد ينهي أنا مقوم بعدي الدحري أنا كونة تامتاني تفسك ما سنري كراساي وفرايري بولونتي بانتير إنكي هاكسك المياه يتو وهو سهيلينكي إني قبكراه ويسر إني تم بلولتاني تاه يكدي بيتمني ويتهتان في التمني ويتهتني مليتو يتام التايشي أتام التايشي فيا هاي كيتلا هاي أراري ككيا تحدك هاي بالربع على حنت هاكسك تعفر مدعن
هاي كورة الحكسجيني كورة الحكسجيني يكنين اللي نفسي كده حكسجيني أحد بتكم حكسجيني عادي على حكسجيني مقلعي كورة هاي في الدين الحكسجيني عفر معادت للبها مويس إنك من الدم فريوة متعب تلبها مويا لها سكتي مقدها أحد هاي كبرنا عفر كبرنا هاي أول مفتاح اللي في هنا كيف هيستانا هاي إدتا كبرنا كيني كخاب تكياي أن مفتاح الدعوكما عوكينا تتهي دم أبو كرعتي أنا ما تتمهن يمين يلا تتهي حد اللي سجن تناي تحدك تحور الدرجة أنت مني سربراي سامان كنيمكي حيرت وع سامان تكجو أتا مبسوه بيو سامان يقبل اللي تجلب بركات لوي كاين انها امور ما بالله ريبورتاج كاين انها عاد معين ريبورتاج كنكي دودس نمح عبد القادر وتمكلي فيرك سعيدك قدك يا كنكاد انما كامل ابراهيم نمح كادو نبلهي وتوكل سهي كالكاد وشرنا عبد القادر وينكي كهنا رجنها ماسونكي تنه تامو ميكالا جاي مرحايتي رانجي توغا حايتكي فرانينو فدا عاولون فدا توهمي نمهنم افرق ما حسا اساكو توغا حايتكي غبغينو تامو ميفان غحي توكل كاد تو ارحي ندايلو داسكمه تنه تنم ابا لدا من غبتا كنكاد اسكو يمي توكلي غبسي حين سري توكن مها يبه يبله يانا وسرنها دولا سؤلتك تنه كادو نتنه يمرها نما كبيحن فدنت انا يمكن كادو عبد القادر انما كامل ابراهيم كي وسرنا كادو نيكو كوربيتاي تنه مكو هاي توسرنا افر نما لوكتي عادو كنكو بسوهيسا يانا يمكن كادو انما سعيدك وسرنا كادونا تنه الريبورتاج تروفتا ما كدغيا انا مرحبا تو كان ان قد كبدها تو كان ابراهيم كامل يعني كامل كنكو تكنتنها نيك مربنا يعني كنا أو نهارك إسي تدرعه يعني السلام لكن حتى كهجة أكل كهجة كي ما حنا وامتي لس دهين الكليسة والتكادر كاسة والتكادر بسهل معلومة لي كحتى كعقدنا توقع أنا بكستين مي ما بالعقب بعيوان كني أبروان ما قد نكتاده أدعى اللي وانا نقول فيما كرعاي والسلام عليكم ورحمة الله وبركاته.